سلام سلام أمل العالم تركبوا ناس channel تكتلتي كمي كأنكم كل شيء انتهوني هنا طريقته كابل بندمسكنكو لو ميدما أبكشني زلو مهت أبقهوت أقهوتي كم أون غازن مايكروفيلي كمي جري بزي كيف كريم كم زريو بحنساب كرئينا إذا كم تريقوا دلكم نمبر 1 ولالو تي قدامي درجة مزري ناي حاز أون مالتيو أبز تريقوا دلكم غازن كم أون مهتابي قهوت تيناي بومبا مالتيو مهتابي خوني كله حاصاوين زبله كله اطريو زبله باركس كمي كم تصري بحنساب كرينا كسام وداتا تكتاتلوني اقدمي نتكريم اب كله بوتا بكمز مغدي غيري دهري 5 دقيق بسلكي ايكون سلكي بفصم تداي تطقمو يمكر مالتيو ምክንያቱም ስልኪ ቀዳማይ ነገር ነቲ ሓጺን ይሓሰዩ ካልኣይ ድማ ኢድና በአቢ ደረጃ ኢድና ይሐሰዩ እጂ አስቢኙ ትሪኡ ወደለኩም ብድህሪኡ ዳርጋ ስልኪዩ አዝዩ ተሪር በኦገሬ ጽቡገሬ ከም ትሪኡ ወደለኩም ከሓሰዩ ምን ከሓጽበይ ማይ ገብረሉኒ ብንቁ ጻቦ ሆሎ በትክሬም ጥራ እጂ ምናልባት አብዚ አንድ ዘለኹ አዲ ኪፍ ክሬም ተባሂሉ አብዚ ሆነ በብ ዘለኹም አዲ ግን ብነናትኩም አዲ ቋንቋ ወይና በብ ዘለኹም አዲ ቋንቋ ክሬም አሎ እዚ ስእሊ ድማ ርኢኹም ተትገዝእዎ አዝዩ ተጠቀምቲ ትኾኑ መዳና መህጸቢ ቁት ኩል ሻ አቆት ክናጽበሉ ስለ ንውእል ብዝበለጸ ጽሩ ይኮይኑ ክራይ ኮሎ ናይና ከማን ባህ ድብለና ነገሩ እንጂ ከም ዝራኹም ጽቡ ገሬ ይሐሲየለሁ أنا كل شيء أتقمله قلنا أكم كريكم إلي درجة ثالثة مالتي كحاسب كويك أني نزي مهتابي قهد بزي كريم مالتي ممكن يتم في اللي وكتريوهم أنت هجي بتمين دا قبر كدما مليسي بكم زمجدي هاتبر له في اللي عزيو زجر ما مودة تكتري ويهم نايزي ترى هذا ما كيكونه ناي باز مهتسب له كلام ألتي إذا لكم كمتسي فيديو كانوا هلي لو ميناكشنت راهي غيرلكم انجي دهرو قربت انهيت ماي غيري كله كحصبوي አዝዩ ጊዜናን ጉልበትናን ድቁጥበልና ማለትዩ እጅ መብዛቱ ጊዜ ክልተ ነገራት በሐንሳብ ሐዊስና ንጥቀም ሰባት አለና ምክንያቱም ቀልጢፉ ክጸሪልና ይልና ማለትዩ
ግን እዚ ኣዝዩ ንዓይኒ ጠንቂ ዝኾነ ማለት እዩ ጠንቂ ዓይኒዩ ንዓይኒ ይሓስዩ እዩ ምክንያቱም ክልተ ኬሚካላት ክተሃወሱ ከለው ሓደገኛ እዩ ንዓይኒ ስለዚ ብሓንቲ ነገር ክነፅሪ እንድህር ደይኮና ክልተ ነገር ሓዊስና ምዳና ኬሚካል ደለው ማለት እዩ ተዘይንጥቀም ይመክር እጂ ከም ትሪእዎ ዘለኹም ወዲእ ኣለኹ እጂ ብጨርቂ ገይረት ዝተረፈ ከነቃቅጾ ኣብ መወዳእታ እቲ ኣንቶይ ካብ ዝነበሩ ፍልልዩ እንታይ ከም ዝመስል በዓልኩም በዓይንኩም ክትሪኡ ኢኹም ባርክስ ክብራት ናት ቻናል ተከተልተይ እዚኣ መህፀቢት ኣቁሁት بكم زمجدي ما حيلات أريها كاميرا كيفكما نايزئة رئيتو صحافو لي بمكتسال دما مايكروفيلي كتريه إذا مايكروفيلي تريو قدمي كلتا مالتي امبابا كجبر كله هاوي بزي هو دارجا كله تبلاشين له جي عندما بزي أكريم كتسري داي تسرينيا بحساب كنري أدلي أصنهي يالله جي لك كمني أنتوي كافتي كيف كريمة جبرلي شو بتي أسبينيو صب جيري بكل شنخ كفقفقوي من كتري مالتيو من تانك تري ويلي قرب نمزراي تسقي ملهو من تنكر رأيكم بمبال بمقصال ጨርቂ ማይ ሓፂበ ነቲ ዝነበረ ክሬም بكم زمجدي كتري هجي لو توريكم ولكم مجمريا كم زنبره هجي كم دلو هجي رئي اندراليو كالأي كدقمويه جنت كريم من بالكال اي جيري
ካብዝን ለዓሊ ጽቡቅ ገይሩ ክጽሪ ክሓስዮ ማለት እዩ እንጂ ቪዲዮ ከነውሃኒ ኢለ አጸራሪ ወዲ ኣለኹ ብምቅጻል ናብ ጋዝ ክኸይደ እዚ ጋዝ ድማ ከም ትርእይዎ ቁሩብ ርስሕ ኢሉሎ ዳርጋ 3 መዓልቲ ጽቡቅ ገይረ ኣየጽረኽዎን ምክንያቱም ድማ በቲ ክሬም ክሳብ ክንድምንታይ ዝጸረልና ንኣኹም ንምርኣዩ ካብቲ ክሬም ገይረሉ ኣለኹ እንጂ ከምዚ ገይረ ምስ ወዳእኹ 1-5 ደቂቕ ኣብኡ ከሎ ከጽንሆየ ምክንያቱም ጽቡቅ ገይሩ ከጽርዮ ምእንታን ድህሪ 5 ደቂቕ ተመሊሰ ኣለኹ ዳርጋ ትክሬም ኣብኡ ነቂጽሎ ነቲ ርሳሓት ድማ ኣጽሪለ ኣሎ ጂ ቀጺለ ብጨርቂ ጥሉል ጨርቂ እንዳገበርኩ ነቲ ክሬም ካብኡ ከኣልዮየ እንጂ ብዘይ ስልኪ ከም ትርእይዎ ጽቡቅ ገይሩ ጸሪዩሎ እጂ አንቂጼ ወዲ ኣለኹ እቲ መጀመርያ ዝረኣኹሞ ጋዝ በከምዚ መልክኡ ድማ ጸሪዩሎ ማለት እዩ ኣብ መወዳእታ ድማ ድስትን በራድን ከመይ ከም ዝጽሪ ብሓንሳብ ክርኤና ኣቀዲሙ ዝነበረ መልክኡ ክትርእይዎ ኢለ ከም ዝገብሮ ዘለኹ دهار مستحاصبه ድማ እንታይ አይነት ለውጥ እንጽዮ በሐንሳብ ክርኢና ከፍት ክሬማ ገሪያፍት ስቡኞ كم زندا جبركو كلن كهتبني
እጂ ጨርቀ ገይረ ደግፈ ጽቡቅ ገይረ ይሓስዮ ለኩ ልክ ስልኪ ክንሓስዮ ኮለና ድስትና ከም ንገብሮ ማለት እዩ እቲ ናይ ድስቲ ታሕቲ ኩልሻዕ ስለ ጥቀመሉ ካሕጽቦ አይደለሁን እጀም ወዳእታ ኩለን ዝሓጸብክወን ማይ ገይረ ክልቅልቀኒ እዚ ኖርማል ሳሙና እዩ ፈሳሲ ሳሙና ናይ ቆት ትጨንኡ ቁርብ ክብድ ስለ ዝብል ነቲ ጨና ክቅይሮ ኢለ በአርከስ ከም ትሪእዎ ትድስቲ ማህ ኢሉ ጸሪዩሎ ናትኩም ርኢቱ ድማ እንታይ ይመስል ኣብቲ ናይ ኮሜንት ቦታ መልእክትኩም ግደፉለይ تبردون أقدموا زنبرن هجي زلون فلليو كتريو تخيليهم مباركس كبراتنا عشان تكتلتي كم مجمرة كسام مدعة حبيبكم نسلز أنهاكم قبل بندا مسكنكو ببزلكمو ساتسمنايون تتأمون من نيلكم بروح مالتي نتيا كريم دما أب كومنتي قرفلكمي